برای همین هم وقت دعا کردن دستمون رو به بالا میبرداریم. برای همین هم تو الله در آسمان است گویی هم درست است، الله در عرش است گویی هم درست است. هر دویش هم درست است. اولی کجا نبود، هیچ مخلوقی نبود در دنیا. الله بود، مکان نبود، یگان مکان نبود. نه آسمان بود، نه زمین بود، نه عرش بود، نه کرسی بود. فإنه الآن علام و قبل خلق المکان. خداوند در همون موضع و همون مقصد چیز قرار داره که قبل از آفریدش تمام همین مکان ها بود. خداوند بی نیاز همه این مکان ها. تو دیگه کاری دیگه نداری. بدبخت اگر بپرسی که در همین نماز چند فرضی نمیدونه، فرایض داخلی نماز نمیدونه، در کدام حالت سجده سهو واجب میشه نمیدونه، دعوا میکنه. همین الرحمن علی العرش استوى چی معنی داره؟ آخر این را به همون عالمان مونش من همون عالمان خود تحقیقش کنم تا ابله تر چی در همین موضوع دست دادن چی. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. سوال من این است که جانچه من الله در کجاست گفته پرسید. من به وی جواب داده نتونستم. بعدا من قرآن را گشوده به سوال او جواب گفتم. در سوره سجده یک آیت را خواندم. آیت چندم بود از خاطرم برآمد، لیکن در آیت رحمان بر عرش قرار گرفته است نوشته بود. برای همین هم میخواهم فهمم که آیا الله در عرش است و آیت الرحمن علی العرش استوى گفتن چی را میفهمونند و عرش خود چیست؟ خب جانچه خواهرمون الله در کجاست گفته سوال داده است و خواهرمون در سوره سجده الله در عرش است گفتنی آیت را خوانده است. بله درست، جواب شما درست. الله ذات است که بر عرش خود قرار گرفته است، لیکن در برابر این الله در آیت 11 سوره شورا میگوید لیس کمثله شیء، چیز مانند او نیست. الله شنوای بینا است، لیکن الله چگونه که ما و شما میبینیم و میشنویم این گونه دیده نمیشنود. تو گویی که عرش چگونه است، در خیال خود یک میز را تصور میکنی. عرش الله چگونه است الله میداند. پس قرآن الله را در عرش گفته است. این جواب درست است و عرش او همه چیز را پوشانیده است. برای همین هم وقت دعا کردن دستمون را به بالا میبرداریم. برای همین هم تو الله در آسمان است گویی هم درست است، الله در عرش است گویی هم درست است. هر دویش هم درست است. در مجلس امام مالک ابن انس امام اهل سنت و الجماعه رحمه الله شرکت داشته است. یک شخص سوالش کرد همین الرحمن علی العرش استوى یعنی چی؟ خداوند بر عرش مستوی است یعنی چی؟ یعنی که خداوند احتیاج به مکان داره؟ آیا جای خداوند عرش های مکانی پروردگار عرش می شود، در عرش قرار میگیره و ملائکه را امر میکنه؟ به همین معنی ها ده به حد غضبناک شد حضرت مالک ابن انس. یک جمله بسیار معروف گفتگی که در تاریخ اومده است. گفت یا هذا الاستواء معلوم و کیفیته مجهول و الایمان به واجب و السؤال عنه بدعه. خب فلان گفت استوا معلوم است، استوا آیه قرآن است، در قرآن صراحتا اومده چگونگی او استوا را ما نمیدونیم، کیفیتش مجهول است. ایمان با همه آیت واجب است. این آیه قرآن است. الرحمن علی العرش استوى، الله بر عرش مستوی است. سوال کردن در همین موضوع خودش بدعت است. بگو در ذهن تی طریق گپا چرخ میزنه تو بدبخت میترسیم که اهل هوایی اما مجلس خارجش کنه گفتاد. یعنی اهل تفویض هرگز روا نمیدیدن بخاطر چونکه همین را تعویل کنن، به ذات پروردگار همیشه حوالش میکردن که لایق به ذات خدا چگونگی او را ما نمیدونیم. اما اهل تعویل یعنی علمایی که بعدتر اومدن به خاطر اون که باز میگم در ذهن مردم هم طریق تجسیم همین خیلی عقیده‌ای که خدای تعالی مکانی خاصه داره و احتیاج به اون مکان داشته باشه نیاید، مجبور شدن که استوا را کم کم تعویل کنن. به حدی که گفتن که استوا به معنای استیلا را اومدگی در زبان عربی. قد استوى بشر علی العراق من غیر سیف و دم محراق. همین بشری حافی میگه عراق ضبط کرد به شمشیر و به ریزاندن خون، بلکه با اون اخلاق حسنش و علمش
ба рафтору кирдори хубаш Ироқ ҳамаро забт кард. ҳамиҷа истиво омадагия, яъне ғолиб омад. Истиво ба маънои ғалаба омадагия. Истиво истило мақсад ҷойра гирифтан. ҳамин аз ҳама беҳтару хубтараш ҳамие ки ҳамун қавли ҳамун бузургои худмона, ҳамун аҳли тафвиза ки истивое ки лоиқ ба зоти Парвардигор аст, ба ҳамун қарор бигирем. мақсад шарҳу тавзиҳаш натем, бисёри баъд канҷковӣ накунем. дар дунё бисёр чизое ҳастанд ки ақли мо намегирад. моро дар қабрам намепурсанд, аз ин оят намепурсанд ки истиво чиай, ба маънои истиқрор ай. бузургон меган касе ки истиворо ба маънои истиқрор қарор гирифтан, макон гирифтан агар ба шарти қабул дора, ӯ мардак ё мушаббиҳа ё муҷассима нисбати Парвардигор. мақсад ки ташбеҳ раво мебинад, худоро шабиҳ ба як махлуқ мекунад. махлуқ эҳтиёҷ ба макон дора, амтариш мекунад, ё ба худои таоло ҷисма қарор метад. охи бе ягон шаку шубҳа ҳар ҷо ҳар қадар ки калон бошад интиҳо дора ку, размераш маълумай ку. арш бигзор ки калонтарин махлуқи Парвардигор бошад, махлуқай ку. ягона чизе ки ба чизе қиёсу чедш карда намешавад Парвардигор, зоти Парвардигор.